شيشي جهڙي نازڪ دل جا ذرا ذرا ڪرڻ وارا. بيوفا جاني ياد رکجان، اڄ تون دنيا وارن جي چوڻ تي منهنجو ساٿ ڇڏي ڏنو آهي ۽ مون کي رڻ ۾ رلائي ڇڏيو اٿئي، پر ياد رکجان، جن ماڻهن جي ڪري تو منهنجي دل ٽوڙي آهي، اهي ماڻهو توکي اڪيلو ڇڏي ويندا، پوء توکي منهنجي محبت ياد ايندي ۽ پوء تون منهنجي لاء هنجون هاري روئندين، پر افسوس شايد ان وقت آئون نه هجان، ها آئون هجان ئي نه. هاڻي مون وٽ صرف ۽ صرف تنهنجي يادن جو خزانو ئي وڃي بچيو آهي، جنهن ذريعي آئون پنهنجي زندگي جو گذران ڪري رهيو آهيان. سچي پڇين ته زندگي نه کڄندڙ بار محسوس ٿي ٿئي. توکان سواء هر خوشي اڌوري آهي. ها هر خوشي اڌوري آهي. دنيا بي رنگين بڻجي پئي آهي. من اندر ٿر جي ڀٽن جيان اداس ۽ تنها ٿي پيو آهي. خبر ناهي اسان جي خوشين ڀري زندگيء ۾ ڪيئن وڇوڙو اچي ويو. الاجي ته ڪنهن جي نظر لڳي وئي. اسان ته هڪ ٻئي تي بي انتها ويساهه ڪندا هئاسين. ۽ انهي ويساهه کي خبر نه آهي ته ڪهڙي ڪاريهر ڪکي وڌو، جو اڄ تون مون کان الاهي سارو پري آهين. اڄ اهو ويساهه تنهنجو مون تي نه رهيو آهي. ڪيئن توکي آئون اهو ويساهه ڏياريان؟ ها پرين، ڪيئن اهو توکي ويساهه ڏياريان؟